ओके, यूनिट नंबर 5 आए थे, ठीक है। यहां से शुरू करते हैं बी नंबर में। पेज, ये पेज नंबर सीखो, ये 47 है, पेज 47 है। और ये बी नंबर 8, चूज द करेक्ट ऑप्शन। 1 नंबर, आफ्टर फॉल ऑफ मुस्लिम इन स्पेन में मुसलमानों की शराज़ें बिखरने के बाद द मस्जिद वाज कन्वर्टेड इनटू ए कैथेड्रल, इसको कलीसिया में बदल गया। इट शोज, ये जाहिर करते हैं द मुस्लिम्स वर थ्रोन बाय, कि मुसलमानों को सबकदोश किए गए या उनको तख्त से हटाए गए। किसने? हिंदू, ज्यूज, क्रिश्चियन, सिख्स, ये क्रिश्चियन थे, ठीक है। तो सी नंबर इसमें आते हैं। एक की बसरा दी और एक की बात सी नंबर, ठीक छो। उस 2 नंबर तराजू और 2 नंबर की तासू को वी कैन अचीव अगेन, वी कैन अचीव द एग्जैक्ट स्टेट ऑफ मॉरल स्पिरिचुअल कैरेक्टर, सी नंबर। Again, if we enkindle ourselves the master passion ish. अच्छा, 3 नंबर की, it was an era when the Iberian Peninsula was glittering with the progress and advancement of the Muslim civilization. In this sentence, the word glittering is used as, तो किस तरीके से इस्तेमाल किया गया है? glittering, तो ये इलेक्ट्रिशियन है, ये डी नंबर आता है। और डी की और 3 की डी नंबर। 4 में द मोस्ट कंसमेटेड इन कंप्लीट स्ट्रक्चर ऑफ द मस्जिद इज प्रेयर हॉल बाय यूजिंग contextual clues the word that is closest in meaning to consummate is complete, बी नंबर। और इस तरह 5 नंबर की तरफ आते हैं। After careful reading the text, the great Masjid of Cordoba in Iqbal Kandi concluded that the theme of the lesson is C number, contribution of Muslims to art and architecture, ये C नंबर आ गया। तो इस तरह यही मुकम्मल हुआ। अच्छा, अभी वोकैबुलरी की तरफ आते हैं, तो वोकैबुलरी खुद कर लो। ये इटर्नल, तो इटर्नल है, इटर्नल है एवरलास्टिंग, ये एवरलास्टिंग हो गया। परफेक्शन, कंप्लीशन, ये कंप्लीशन हो गया। उसके बाद कालम, पिलर्स, ये पिलर्स हो गया। प्रोफ्यूजन, abundance, कसरत, ज्यादती, इस तरह एक्सक्विजिटली, ब्यूटीफुली, देखो राइटिंग की दाखलता हो के लिसन स्पीकिंग हम दा उस ग्रामर की तरफ आते हैं। ग्रामर तथा सू को राइट फॉर ईच ऑफ द फॉलोइंग सेंटेंस, ए नंबर ग्रामर, और ग्रामर की ए नंबर तरह से को राइट। फॉर ईच ऑफ द फॉलोइंग सेंटेंस चूज द करेक्ट टाइप ऑफ एडजेक्टिव टू फिल इन द ब्लैंक्स, एडजेक्टिव को राइट। कैन यू सी दैट प्लेन, which type of adjective is the word in board, तो ये demonstrative adjective है। तो एक की बसराशी, सी नंबर, demonstrative adjective। Did you see any person come on this road? No, I saw no one come here. Which type of adjective are the words in boards? So these are indefinite pronoun, B number, indefinite pronoun है, सारे एडजेक्टिव है। हाँ, ये प्रोनाउन भी है,
लेकिन जब ये किसी चीज को मॉडिफाई करके उससे पहले आए तो फिर ही एडजेक्टिव बन जाता है. Dog collars will be given to those dogs that are trained. Which type of adjective? तो ये भी demonstrative है, ये भी सी नंबर है, सी नंबर. अच्छा, इसके बाद पेज टर्न हुआ प्लीज. 4 number, he was asked to spot the car that crashed and he identified the red one. Which type of adjective is the word in bold? This is an adjective that modifies the pronoun. तो ये कलर तो नहीं शो नहीं कर रहा. बहरहाल ये ए नंबर इसमें आता है, 4 की ए नंबर. एंड एडजेक्टिव दैट मॉडिफाइज द प्रोनाउन, जो प्रोनाउन को मॉडिफाई करता है. रेड वन, ये वन भी प्रोनाउन है. अच्छा, 5 द ब्रेव फ्यू फॉट द वॉर. इस तरह ब्रेव है और फ्यू ये भी इंडिपेंडेंट प्रोनाउन है. Which type of adjective is the word in bold? An adjective that modifies the pronoun. तो ये भी इसमें भी ए आता है. इसके बाद फिर इन द करेक्ट डिग्री ऑफ एडजेक्टिव, डिग्री आप डिग्री जानते हैं, बिग, बिगर, बिगेस्ट, स्मॉल, स्मॉलर, स्मॉलेस्ट, ब्यूटीफुल, मोर ब्यूटीफुल, मोस्ट ब्यूटीफुल. तो ये 3 डिग्रियां हैं. माई हाउस इज बिगर देन यूअर्स, ये कंपेरेटिव डिग्री आता है, बिगर. द फ्लावर इज ब्यूटीफुल, मोर ब्यूटीफुल, ये मोर ब्यूटीफुल आएगा. इस तरह दिस इज द इंटरेस्टिंग बुक. तो द आया है तो इसलिए सुपरलेटिव डिग्री है, द मोस्ट इंटरेस्टिंग. हाँ, नॉन स्मोकर यूजुअली लिव लॉन्गर देन स्मोकर. विच इज द डेंजरस एनिमल्स इन द वर्ल्ड, विच इज द मोस्ट डेंजरस animal in the world, most dangerous. पदे की द पिंजम नंबर मुंग उकलो, which is the dangerous animal in the world. The day द लगे दे नो चुमुंग सरा पकम दे की द इस्तेमाल वशी नो आगा द सुपरलेटिव डिग्री बिफोर सुपरलेटिव. बिफोर सुपरलेटिव डिग्री ने बाबा के मुझे दल लगी दावा सुपरलेटिव डिग्री में इस्तेमाल की. लेकिन जो डिग्री दावा कंपैरेटिव डिग्री थी, देवा डिग्री और द्रेमा और पॉजिटिव अफर्मेटिव डिग्री होता है. उसो डेंजरस थी द अफर्मेटिव डिग्री दा मोर डेंजरस, द कंपैरेटिव द कंपैरिजन की दो पॉइंट्स की. और पर टूल की चीज ये इंतखाब की कि आगे की ब्या द मोस्ट डेंजरस. तो जल्दी की दले के दले देव जरा द मोस्ट डेंजरस बोलेगी. हाँ, द मोस्ट डेंजरस. तो की की 6 नंबर की 5 नंबर के ऐसे 5 नंबर के लेके ले द मोस्ट डेंजरस. also 6 नंबर को क्या हॉलीडे बाय द सी इज गुड. उस द गुड हो जैसे कि देर लगे ले इट मींस सीधा द दो तरमज दे पर माउंटेन आओ बाय द सी समंदर पकड़ा और पकड़ के दो तरमज हासिल था देव जन सेकंड डिग्री मिलेगी. नो गुड बेटर बेस्ट है तक बेटर लगे दे. ठीक छो. और पसी ताजुगर 7 नंबर इट इज स्ट्रेंज बट ऑफन a cola is expensive than a juice. एक्सपेंसिव दलते की कंपैरिजन की दो तरमजान देव जन मोर एक्सपेंसिव उस मोर बोली लगी एक्सपेंसिवर बोलने लगी. ये आ रहा है इसलिए सरा गोरे पर 2 सिलेबल बांधी या पयो सिलेबल बांधी लागा वो ई आर ई इसलिए सर जोड़ेगी. चाहे 2 सिलेबल ज्यादा 3 सिलेबल या ज्यादा लागे डेंजरस ना 3 सिलेबल दे ब्यूटीफुल द सरोर सिलेबल वाल दे दगा शांति इंटरेस्टिंग ना 3 सरोर दी दगा शांति जे कंप की पा द ड्रीवना या द ड्रीवना ज्यादा सिलेबल वाली दी लागा बाबा मोर ऑफ मोस्ट जोड़ेगी. दलते के होम मोर एक्सपेंसिव. ठीक छो. उस और पसी द 8 नंबर को करे हु इज दले के दले देव जरा सुपरलेटिव डिग्री richest the richest who is the richest woman on earth. बस बकर टोल नाम मालदार तरीन खर्चों का. अच्छा
the weather this summer is even bad उसे than last summer. जो दो तरह मज़ा तेरा होता है उसे नहीं तो मज़ा मुआज़िन ना देव जना comparative degree बोलेगी नो bad worse ना worse बोलेगी bad worse और third degree से देखिए comparative worst अगर worst है तो देव जना worse लेगी हाँ worse he was the clever thief of all clever no thief of all no टूल की यो इंतखाब की टूल की यो इंतखाब की नो देव जना दा सुपरलेटिव डिग्री क्लेवरिस्ट क्लेवर क्लेवरर क्लेवरिस्ट क्लेवर ब सिलेबल वाली क्लेवर द सिलेबल वाली जो द सिलेबल वाली नो आगे पमुंगे इसको पर ई आर और पर ई एस टी सर पे जोड़ो क्लेवर क्लेवरर क्लेवरिस्ट अच्छा और पसी रहा है for each of the following sentence choose the correct order of adjective to fill in the blanks نو دلته کې دا اوسو دا موږ په یو خاص فارموله باندې کوو چې دا آرډر به څنګه کوي په یو فکر کې دوا یا درې یا څلور درې یا څلور یا پنځه adjective یو ځای راشي نو دا ټول به موږ په کومه طریقه سره لګو لاول به کوم لګو بیا به کوم لګو بیا به کوم لګو نو دا موږ په دې فارموله سره کې چې اوساسیمو څه شي اوساسیمو دا اوساسیمو په ذریعہ باندې موږ دا کو ٹھیک شو اوساسیمو سره دا شیزونه مو ته راځي چې او والی اوپینین اس باندې سایز ا باندې ایج اس باندې شیپ سی باندې کلر ام باندې مټیریل او باندې اوریجن او پی باندې پرپس نو دا اوس وګورئ یعنی ایک باندې اوپینین سایز ایج شیپ کلر مټیریل اوریجن او پرپس په دې طریقه باندې موږ دغه نو لاول نه بتوګه مای ګرانډ مادر لیوز ان دیش in the dash house on the corner نو باندې دیش کې موږ لګو لاول باندې modern huge beautiful and white نو اوس beautiful لکه beautiful opinion دی beautiful ٹھیک شو دا beautiful چې دی دا opinion دی beautiful او په دې کې ورپسې huge نو دا size دی huge زموږ سره size شو او بیا زموږ سره پکې ماډرن دی او وایټ دی نو دا ماډرن زموږ سره دا زموږ سره څه ایج ښیي او بل زموږ سره دی وایټ زموږ سره کلر ښیي دا پنځم نمبر دی نو لاول به څه شي بیوټیفول هیوج ماډرن وایټ هاوس آن د کارنر نو دا چې پکې موجود دي نو البته تاسو په دغه شان لګوئ ادروایز دا به ټیک نه دی نو دا پکې د سره هډور کړی نه دی ټیک شو دوی په دا یو پکې سره څه دغه سیټ دی چې دا سیکنډ سی نمبر ته تاسو وګورئ او په سی نمبر کې دا آرډر بوله چینج کړئ چې لاول به بیوټیفول کوي او بیا به هیوج کوي او بیا به ماډرن اینډ وایټ دغه شان طریقه باندې به ولګوئ ټیک شو یعنی دا خپل تاسو به ولګوئ چې هغې کې به دا دی چې دا نور خو ټول غلط دي لاول وایټ دی دا ماډرن دی نو ماډرن هم دا باندې چې په 3 نمبر دی او دوی پکې دا هیوج او دا بل دا دواړه روزي کړي دي نو دې وجه نه دا شی چې کوم دی لکه سیټ نه غلط دی او تاسو دا بیوټیفول مخکې کوئ ټیک شو سی نمبر کې دا بیوټیفول مخکې کوئ هیوج وروسته کوئ او دا سی نمبر په بیا انتخاب اله وکړئ که نه نو خپل پکې ولیکئ دا ټول غلط دی پهلنی سوال غلط ورکړی دی the store carries an assortment of dash objects نو ګوره interesting new old and antique نو ګوره نیو هم څه ښیي موږ ته ایج ښیي اولډ هم ایج ښیي اینټیک هم ایج ښیي درې والا په یو باندې دي او انټرسټینګ موږ ته صرف څه دی دا موږ ته دغه ښیي پرپس ښیي ټیک شو انټرسټینګ موږ ته څه ښیي پرپس یا انټرسټینګ موږ ته دغه هم ښیي دا اوپینین چې انټرسټینګ دی او که نه دی نو دا اوپینین نو پهله نمبر انټرسټینګ راولئ انټرسټینګ او بیا چې پکې تاسو کم یو هم یي هغه شی چې پکې تاسو کولی شئ نو دا پهله نمبر په دې کې ټیک دی ټیک شو په دې کې بیا اولډ نیو اوس دا نیو پکې پکار دی لاول بیا اولډ بیا وروسته اینټیک پکار دی ټیک شو اچھا ورپسې بل 3 نمبر کې وګورئ وی وینٹ فار ا 2-week cruise on a dash ocean liner on n دا n رالو د دې مطلب چې کوم یو کې لاول an incredible Italian huge دا huge خو پکې د سره لاندې لري کولو
اوس په ټولو کې آی راغلی دی نو په دې کې انکریډیبل چې کوم دی لاول دی بیا هیوج دی بیا برانډ نیو دی او بیا ایټالین دی نو دا ایټالین خو زموږ سره اوریجن شو په 7 نمبر شو دا د ټول اخري شولو ٹھیک شو ورپسې برانډ نیو نو دا زموږ سره ایج کوي برانډ نیو او دا بل زموږ سره هیوج زموږ سره سایز کوي نو هیوج مخکې برانډ نیو وروسته نو لاول د بی نمبر ته وګورئ د بی نمبر په دې کې ټیک دی ٹھیک شو په دې 3 نمبر کې بی نمبر سیټ دی انکریبل هیوج برانډ نیو ایټالین اوشن لاینر اچھا ورپسې 4 نمبر آئی باٹ اے پیئر آف ڈیش رین بوٹس اوس نیو نایس ریډ نو ګوره نایس دا زموږ سره اوپینین دی او نیو زموږ سره سایز ایج دی په 3 نمبر دی بیا ورپسې ریډ زموږ سره کلر دی 5 نمبر دی نو د دې وجې نه کلر په 5 نمبر دی او دغه شانتي ایج زموږ سره په 3 نمبر دی او اوپینین زموږ سره په 1 نمبر دی نیو نو دلته کې به راشي نایس نیو ریډ دا پکې کوم دی دا پکې بی نمبر نو بی نمبر زموږ سره ټیک شو ٹھیک ہے په 4 نمبر کې بی نمبر 5 نمبر کوېسچن ته وګورئ پلیز پٹ دا ماربل انٹو دیٹ ڈیش باکس دیٹ نو اس راؤنڈ ہیوج اولڈ ریڈ راؤنڈ ریڈ huge old red huge round old نو ګوره huge چې کوم دی زموږ سره سایز دی old زموږ سره ایج دی او راوند زموږ سره شیپ دی په 4 نمبر دی او ریډ زموږ سره په 5 نمبر دی ٹھیک شو نو لاول زموږ سره huge پکار دی چې په 2 نمبر کم راغلی دی او بیا زموږ سره چې کم لاول په 2 نمبر ټیک شو نو huge بیا زموږ سره په 3 نمبر باندې ایج دی نو هلته کې ورکړی دی څه شي اولډ نو دا زموږ سره ایج شولو او بیا راوند شیپ دی 4 نمبر او ریډ بیا 5 نمبر شو نو زموږ سره په 5 کې په 5 کې زموږ سره بی نمبر راغلو ٹھیک شو ورپسې راځي یوز د ناون ګیون ان د پیرنتھیسز ټو فارم ایڈجیکټیوز اچھا اوس ایڈجیکټیو پکې جوړ کړئ نو اوس تاسو دې وګورئ ډي نمبر کې وګورئ په ډي نمبر کې راشي نو دا میجیک دی د میجیک نه بعد موږ څه جوړو Why? I wish I had magical powers. Magical بشي ده magic ده بس شي magical powers. ده بقى مونږه adjective استعمال کو ٹھیک شو My sister is allergic. Allergic بشي ٹھیک شو ورپسې په 3 نمبر کې دا په 1 شو دا په 2 3 نمبر کې وګورئ نو 3 نمبر کې موږ لاو لګېدلې دی نو دا موږ څه شو لافلی دا په لافلی شي لافلی وایس ورپسې په 4 نمبر کې موږ ولګو فرینډلی نو دا فرینډ سره به موږ څه ولګو فرینډ نه به موږ فرینډلی جوړ کړو FR فرینډلی بشي ورپسې موږ the project has been brought to a success لیکل دی successful ها دا به successful شي successful دا 5 نمبر ٹھیک شو اوس دا و د دې بش د دې یونټ نمبر 5 د یونټ نمبر 5 د مو سره اخیری مشقو یونټ نمبر 5 د دې زمو سره ایکسرسایز د دې پور وشلو او تاسو ته آرډر ابجیکټیو په اساسي مو باندې په موږ ته د دې آرډر درکو او د دې نه علاوه د موږ د دې ناو نه به موږ څنګه دغه جوړو د دې نه به موږ ایڈجیکټیو څنګه جوړو دا په دې طریقه باندې به جوړیږي صحیح ده لولی فرینډلی سکسیسفل او میجیکل او الرجیک ٹھیک شو اوس انشاءالله د دې نه بعد د ریویو د یونټ 1 نه والا 5 پورې د یونټ 1 نه والا 5 پورې ریویو دا تاسو په خپل باندې وګورئ دا ټول په ایکسرسایز کې موجود دي او انشاءالله سبا نه به خیر سره د انسپایرډ اف وار چې دي دا به موږ سبا ډسکس کوو اوکې جی السلام علیکم